അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി. സ്നേഹം നിറഞ്ഞ 6ാം ക്ലാസ്സിലെ എൻ്റെ കൊച്ചു കൂട്ടുകാരികളെ, ഇന്ന് സൂറത്ത് ഖാഫിലെ 25, 26 ചെറിയ 2 ആയത്താണ് നമ്മൾ പഠിക്കുന്നത്. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. مناع للخير معتد مريب. الذي جعل مع الله إلها آخر فألقياه في العذاب الشديد. مناع للخير مناع للخير مناع للخير معتد مريب. مناع للخير معتد مريب. الذي جعل مع الله إلها آخر فألقياه في العذاب الشديد. الذي جعل مع الله إلها آخر فألقياه في العذاب الشديد. 2 ആയത്ത് ഒന്നുകൂടി ഓതാം. مناع للخير معتد مريب. الذي جعل مع الله إلها آخر فألقياه في العذاب الشديد. കൂടുതൽ തവണ റിപ്പീറ്റ് ചെയ്ത് പഠിക്കാം. ഇൻഷാ അല്ലാഹ് അടുത്ത ക്ലാസ്സിൽ കാണാം. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി.